السلام علیکم ناظرین۔ ناظرین، میں راجہ بشارت حسین خدمت وچ حاضر ہاں نویں پٹھواری ویڈیو نال۔ ناظرین، اے جڑا اے ماڑا چینل آ، اس نے اپر تقریباً کوئی 125 ویڈیو ہوئی چکی ہیں، جنہاں چ 13، 14 ویڈیو جڑیاں ہوئیاں، او پٹھواری نیاں ہوئیاں۔ پٹھواری نی ویڈیو جڑی ہے کہ تساں کی بہت زیادہ پسند آئی سی، او سی سرپرائز نے بارے چ، سرپرائز۔ ناظرین، ماڑے ایک دوست ہے خالد ستی صاحب، تے او میرپور گراں جڑا آ، اس نے سو اگے پہاڑاں وچ انہاں نا گراں آ۔ او پہاڑاں نے وچ اتنا، مطلب، پہاڑ ہے اور بہت ہی خوبصورت جی جائی ہے، تے اتھے گڈی بھی نہیں گچھی سکنی، گڈی سو پیدل ٹری تے گچھنے اپنے گراں۔ او خالد صاحب انگلینڈ سے، تے او انگلینڈ سو آئے 3، 4 سال بعد۔ تو بڑا سارا بیگ پچھا رکھیا ہویا، تے او جس ویلے پہاڑا سو بن پہ لہن، تے اس گرائیں وچ ایک مائی ریڈار ہی۔ اس مائی ریڈار نی نظر پئی کہ کوئی بندہ اچھنا پیا، پچھے بڑا سارا بیگ لایا۔ اچھا، یہ جڑی مائی ریڈار ہی ہے، اس گرائیں نی ساری جناب خفیہ ایجنسی ہے، او CIA نا کردار ادا کرنی اتھے۔ اور او خفیہ ہر چیز جڑی ہے، اس نے تاک وچ رہنی، کیا ہونا پیا، کن اچھنا پیا، کن گچھنا پیا، کس نے گھر کن آیا، کس نے گھروں کن گیا، کیڑا رات رہیا، کیڑا واپس چلا گیا۔ او مائی جڑی ہے، اس نی چنگی بھلی عمر ہی، لیکن اس نے نالاں نے سارے مری کھپی گئے، تو اجے تک جناب ہشاش بشاش ہی ہے، ٹھیک ہی ہے۔ اچھا، اس گرائیں وچ جتنیاں طلاقاں ہوئیاں، جتنے کوئی جھگڑے بھیڑ ہونے، اس نے پچھے اس مائی نا ہتھ ہونا۔ لیکن او مائی جڑی ہے، جڑے باہر لوگ گئے ہوئے، سننے اندر یہ آیا کہ انہاں وچوں بڑی مقبول ہی۔ اتھے کئی بندے ایسے ہیں کہ مائی کی جناب چیزاں بھیجنے، تحفے بھیجنے، کوئی اس کی پیسے لانے، او پھر انہاں کی اطلاع کرنی اتھوں کہ تہاڑے گھر فلانا آیا سا تے فلانا گیا، تے تہاڑے بچے ادھر گئے، تے تہاڑی گھر آلی ادھر گئی، تے اے ہویا سارا اے سلسلہ۔ اللہ جانے اے گل سچ ہی یا نہیں، لیکن اے ہے کہ اس نے بارے چ مشہور۔ اچھا، او اپنے دموں آیا کہ کوئی نہیں تکن لگا، کوئی صبح 10:30، 11 بجے نا ٹائم سا۔ بچے ہچے سکول چلے گئے شنے، اس گرائیں نے کافی سارے لوگ ویسے انگلینڈ ہے، باہر ہے، کوئی دبئی ہے، کوئی کدھر ہے، تے کوئی بڈھے دو چار ہونے، تے باقی عورتاں، تے او عورتاں اس ویلے تندور پکھانے نا ٹائم ہونا۔ عورتاں گرائیں نیاں جلدی 12 بجے آلی روٹی پکائی کننی ہے جناب، 10:30، 11 بجے۔ تے او اس نی جیڑی گھر آلی سی جمیلہ، اس نے بیڑے اچ تندور لگا سا، کافی بڑا کھلا سارا بیڑا انہاں نا، تے کونے چ ادھر تندور لگا۔ اتھے کڑیاں آئیاں ساریاں زنانیاں، تے او جناب تندور انہاں پکھایا۔ اچھا، ماسی ریڈار ہن تکنی پی۔ ہن ستی جناب خوش خوش کہ اتنے عرصے بعد گھر آیا، گیساں جناب گھر آلی کی سرپرائز دیساں۔ گھر آلی یکدم خوش ہوئی گیسی کہ او اس طرح آ گیا۔ تے او لئی تے ہن آہستہ آہستہ پیا گچھنا گھرا دا، بیگ لگا پچھے تے۔ ہن مائی ریڈار نا پچھے پچھے اس نے تکنی پی کہ ہن کیڑے پاسے گیسی۔ آخر مائی ریڈار اس نا پچھا کرنی کرنی گئی تے او جمیلہ نا گھر آلا سا، او جمیلہ نے گھرا چ داخل ہویا۔ او ہن گرائیں نے جڑے گیٹ ہونے، انہاں نے اپروں ہتھ پائی تے کنڈی کھولی کرنے، اس کنڈی شنڈی کھولی، اپنا گھر سا، اس کی پتہ سا تے او اندر گیا۔ مائی ریڈار آخیا، او اے تے سدھا گھرا وچ چلا گیا۔ او پچھے جناب فوراً لپکی تے گئی تے ایک منجی پر پرانا فوجی کمبل پیا سا کالا۔ اس جناب او کمبل چائی تے ستی اپر سٹیا۔ او ستی جناب جس لے کمبل اپر آیا تو بن ٹہی پیا جناب، تے رولا بائی تس چور ہوئے، چور ہوئے، چور ہوئے، تے مارنا شروع کری دتا اس کی۔ اچھا، او جڑیاں ہن زنانیاں سیاں ساریاں تندورے اپر، انہاں جس ویلے تکیا کہ اساں نے گھرا اچ چور بڑی آیا، تو انہاں جناب سارا اپنا اسلحہ چایا، کسے نے ہتھے چ گھوٹنا آیا، کسے نے گرولنا آیا، کسے موٹا کڈیا، کسے کو ترٹی منجی نا پاوا پیا سا، او چایا، او اچھی تو اس کی مارن لگی پئی۔ اچھا، او تھلے بولنے نی کوشش کیتی، ایک اس نے اپر کمبل، اپروں جناب او مارن پے، اس منہ چھپائی کیتا اس طرح، او جس طرح محمد علی باکسر چھپانا ہونا سا کہ منہ اپر چوٹ نہ لگائے کوئی، تے پچھے اللہ نا شکر ہے تھوڑا بیگ سا، نہیں تے لک ترٹی گچھے۔ بہرحال جے کچھ بکھیاں شکھیاں چ ہونا سا، اس کی بہت جناب انہاں مارنا شروع کری دیتا۔ اور اے جیڑی منگلی ہونی، اے بہت ہی خطرناک ہتھیار آ۔ اے تو ہن واشنگ مشیناں آ گئیاں تے بہت سارے گھراں چ منگلیاں چلیاں گئیاں، لیکن گرائیں وچ اجا وی اے منگلی موجود ہی۔ او کئی لوک آخنے جی ہاکی بڑے زورے نی لگنی، او بیس بال آلا جیڑا بیٹ ہونا، او بڑے زورے نال لگنا۔ لیکن یقین کرو کہ مونگلی جیسا کوئی خطرناک ہتھیار نہیں ہے۔ اور اے سارے انہاں کی پتہ ہوسی جنہاں بے ہوراں کولوں مونگلیاں کھادیاں۔ تے اس چہرے کی پنجی دھریا نے، او نیم بے ہوش ہوئی گیا۔ او اے تکیا نے کہ ہن اس نے ہتھ پیر ٹھڈے ہوئی گئے، تے اس ویلے آہستہ آہستہ اس نے کمبل لاہیا نے۔ او جس ویلے کمبل لاہیا نے تے جمیلہ آخنی، ہائے بی چکیے، اے کیا کیتا ای؟ او اے تے ماڑا آ، ماڑا گھرے آلا ہے، ستی آ۔ اچھا، مائی جس ویلے تکیا ہے تے مائی نسی پی، کیونکہ مائی کافی ٹرینڈ آ، اس تے پتہ کہ ہن اے مکی مارسن، تے او نسی گئی۔ او جے زنانیاں تکیا کہ بھئی اے تاں اپنا بندہ، تے او دوڑی گئیاں، کوئی اپنا جناب او کرن لگی پیاں کہ ہن اس کی ہوشا چ کس طرح آنی ہے تے کیا آنی ہے۔ اور جمیلہ پہلے تے ہکی بکی ہوئی گئی، اس نے سو بعد رون لگی پی، او گالی کڈنے لگی پی مائی رڈار کی۔ آخنی وہ بڈھیے چٹ سریے، وہ اللہ کرے تو کی رچھ چائی کھڑن، تو مرنی نے۔ او جناب دوڑی تے کوئی گئی، کسے جناب او دودھے وچ او ہلدی بائی، سنیا اس نے دودھے وچ ہلدی بائی تے پلاؤ، کسے جناب او انڈے آندے، او انڈڑے تروڑی تروڑی تے اس نے منہ وچ بان، کوئی سنڈ، کوئی جمین، کوئی جیڑا کسے کی کوئی پھٹکڑیاں پہ ملن۔ او ایک آخنی جناب اس کی ترپڑ سکاؤ جناب، ایک پرانا جیا گندا جیا ترپڑ اچھی اس نے نکے پر رکھن، او منہ بند کرنے نی کوشش کرے، کوئی ہوش کوئی بے ہوش، تے اس نیاں ناساں دباؤ، ناساں دباؤ، تاں اس نے منہ وچ گیا سی۔ تے او جس ویلے مکی دسیا، خالد ستی مکی اے جس ویلے کہانی دسی تے اس آخیا، یار میں بولنے جوگا نہیں سیا، کوئی ہوش سا، کوئی بے ہوش سا۔ یقین کر مکی کٹ کھانے نی اتنی تکلیف نہیں ہوئی جتنی تکلیف ہوئی مکی انہاں نی جیڑی اے دیسی ٹوٹکے کرنیاں رہیاں تے ماڑے منہ وچ کہہ نہ کہہ جناب او بانیاں رہیاں۔ ہن او ساریاں پیاں کرنیاں تے او بے حال ہوئی وئی جناب، تے او جمیلہ پی بیان کرنی، وے، وے میں دو دیہاڑے تکی ٹیلی فون کری تے آخیا سا، وہ میں تکی آخیا سا کہ سیالے میں جب تو آئے گا ملنے، وہ میں نگاہوں سے تیری آرتی اتاروں گی، وہ تڑکنے بچھائے گے شوخ تواڑے قدماں وچ۔ وہ ہم نگاہوں سے تیری آرتی اتاریں گے۔ وہ ماڑے آڑتیا، وہ ہن تے تو آڑتیا پرچون وی نہیں رہیا، ہن تہاڑا کیا ہوئی گیا؟ خیر جی، او جمیلہ کی وی پانی شانی پلایا نے، خالد ستی کی چائی تے جناب گچھی اندر منجی پر رکھیا نے، بیچارہ کافی دیہاڑے جیڑا او بیمار رہیا۔ او جیڑے گرائے نے نمبردار سے، انہاں کی بڑی ہویا کہ یار، اے کہہ باہرے آلے جیڑے اچھنے، نویں سو نواں کوئی کھیکھڑ کرنے۔ انہاں گرائیں چ اعلان کیتا، آئندہ جیڑا اے سرپرائزاں کرسی، آئندہ جس بندے سرپرائزاں کیتیاں تے جیڑا ایہہ جیا کوئی باہرے نا کھیکھڑ کرسی، اس نا حقہ پانی بند کرساں تے اس کی گرائیں چوں کڈی سٹساں۔ ہن جیڑا جمعہ آیا تے جمعے قاضی ہوراں تقریر کیتی، او جناب جمعے اچ پے آخن، تمام کالے راجے جنت میں جائیں گے۔ اے جیڑے لوک ہو تساں باہرے آلے، اے جیڑے تساں باہروں اچھنے ہو، اے جیڑے جنہاں باہرے آلیاں نے پچھے نک لائے ہوئے، اے جیڑے باہرے آلیاں حرکتاں کرنے، سرپرائزاں کرنے، جے کچھ گورے کرنے، اے سارے دائرہ اسلام سو خارج اے۔ انہاں ساریاں نیاں زنانیاں انہاں پر حرام ہو گئیاں۔ نعرہ تکبیر۔ ماڑے بھراؤ، جیڑے تساں اے ویڈیو تکنے پے ہو، تساں اے پٹھواری ویڈیو نہیں تکنے ہو، تساں اے پٹھواری ویڈیو تکیا کرو۔ جے تساں پٹھواری ویڈیو نہ تکی تے میں اے چینل بند کری سٹساں۔ اللہ حافظ۔